ڳوٺ ڪنڙو ٿرپارڪر کان نئين جو خوبصورت شاعر وفا نياز نوهڙي جو ادبي خط دوستن جي نانء. اميد ته خوش هوندا، تنهنجي چپن جي ڪنارن تان مرڪن جي وڏ ڦڙي جا واڄٽ ضرور وسندا هوندا ۽ تنهنجي چهري جي چمين تي محبتن جا ڀنور، پوپٽ، پنڇي، واهوندا سڀ واس وٺڻ ضرور ايندا هوندا. هونء ته تنهنجي اندر ۾ دردن جا پلر پالوٽ ڪندا هوندا، ڇو ته تون هڪ مارو ماڻهو آهين، درد سمجهڻ به ڄاڻين ٿو ۽ درد سهڻ به چڱي ريت ڄاڻندو هوندين. پر تازو ئي ٿر جي ڀورين ڀٽن مٿي ڪرم جا ڪي ڪڪر برسيا آهن. شايد هن وسڪارن ۾ تنهنجا درد به جديد دور ۾ وساريل پراڻي ريت پريت جيئن اکين کان اوجهل ٿي ويا هوندا ۽ ڪجهه وقت لاء تنهنجي مک تي مرڪن جا ڦول ڦلارجي پيا هوندا ۽ ٿر جون ڀوريون ڀٽون به ساوڪ جي پوشاڪ اوڍي هوندي ۽ تنهنجي جهول ۾ خوشين جي ساوڪ سان پلٽجي پئي هوندي. پر مان ادنيٰ ماڻهو جيڪو پرينء جي پنبڻين کان اوجهل ٿي ڪي دردن جي ديس ۾ اچي پکڙا اڏيا آهن، جتي رڳو سور صدما ۽ تڪليفون ئي تڪليفون آهن، اتي ڪڏهن به نه ڪي خوشين جا سانوڻ سوساٽ ڪري ايندا آهن نه وري ڪڏهن مرڪن جون محفلون ٿين ٿيون. رڳو اکين جي شهرن مان لڙڪن جون لهرون ڳلن جي ڳوٺن کي ٻوڙي ڇڏين ٿيون. پر وري به پرينء جي ياد ۾ روح سرڪندي سرڪندي پرينء جي پار ڏي هليو وڃي ٿو. خوابن ۾ منهنجو روح ٿو ڀٽڪي، گلي گلي شهر شهر ٿو ڀٽڪي، اڃا به ٿو پرين توکي چاهي، رات ٽاڻي ٿو سڏڪا ڀري. خطا ڪهڙي آخر ڪئي مون، ڇني جيئري مون کي وئين تون، ڏئي خزان کسي بار وئين تون، اڃا به آسرن ۾ آ متان اچي، خوابن ۾ منهنجو روح ٿو ڀٽڪي. گلي گلي شهر شهر ٿو ڀٽڪي. بس اڃا به اوسيئڙي جا جوت جلائيندي من اوجاڳن جو هيراڪي ٿي ويو آ. متان ڪٿان اچي بس پرينء سواء زندگي به پن ڇڻ رت ٿي وئي آ. او مور جي پرن جهڙا مور ماڻهو تون اسان کي ڇڏي حال پنهنجي تي باقي اوهان کي جي فرصت واري گهڙي ملي ته مون ادنيٰ ماڻهو ڏانهن هڪ خط لکي موڪلجو. باقي ساهه جي پکيء تي ڪو به ڀروسو ڪونه اٿن. ڪڏهن ٻڏري ويندو، انهيء ڪري وري به خط جي پڇاڙڪي پلن ۾ مان دعائن جا ڪڪر برسائيندس ته شال تنهنجي مک تي مرڪن جا ڪنول ڦٽندا رهن. ۽ تنهنجو اهو ساڳيو ئي وفا نياز نوهريو.